بلوچان پیروک سام بیتگ، سام چوک مکران، نوح چوکیں، رند چہ نوح اے تاریخ بنگیج بیتگ و پارسانی پارسین، عربانی عامیں، اے سئیں برات بیتگن۔ نے رندا بلوچ آتکگن تو ہمی بلوچستان سرزمین، اگر ڈوکالیا گپتگن، چیزیا گپتگن، رپتگن، مثلاً شمالا، مازندران و گیلان و ہنچو کہ سندھ رپتگن۔ اے شرایط فرق انت، چونکہ رندا بلوچان ودا گو انوشیروان جنگ کتگ، بلوچی جتگ انت پہ نامردی، لوٹتگی سولگی، بلوچ آتکن چیرا کوہ گپتگ، اے چوک جنین جتگ انت و بلوچ ایر کپتگ انت کہ بیای ما شما سول کنین و رند و بلوچ چوک چین کتگ انت، جتگ انت مردی۔ نی اے تاریخ بلوچ چہ دیر کئے، بلے افسوسی گپ اش انت کہ ما شما وتی بلوچی ءَ، وتی سرگوست ءَ، وتی تاریخ ءَ قبول کتہ نبیں، وتا بلوچ گوشتہ نبیں۔ ہمیشہ ما شما باید یکے مردسته بوشی کہ ہمیشہ ہمیشہ مہارا بگیرت۔ ہمیشہ ما شما بریں وتا دیگہ قوم یا دیگہ راجی ءَ وصل کنیں۔ ما شما بلوچیں۔ اے بلوچستان ہمیشہ ملک بیتگ، مکران بلوچستان ہمیشہ پیرو بیتگ، مکران۔ نی اگہ ہنی ما شما نزوریں، نزوری ءَ گپتگیں، آ دگہ وجہی، بلے مہ چسپینیں وتا، وت راجا بہا مکنیں، وتا گوں دگہ راجاں ہور مکنیں۔ برات بیتگاں، برات براتاں چوک بیتگاں، بلے رندا ٹک ٹک بیتگ، راج مزن بیتگ و پدا جنگا گپتگ، ہر کا دگرا جنگ و درگیری توکا کپتگ۔ نی ما شما بریں وتا آریائی، یا نہ مثلاً دگہ راجاں، آریائی مزنیں راجی۔ حتی بریتانیا، چہ آلمان، انگلند ہم وتا آریائی کننت۔ بلکیں آریایاں ما شما سر بین شی زانگ نبیت، بلے ما شما بلوچیں، ہمیں وت بلوچیا فخر کنیں۔ و اگہ ہنی نزوریں، جہل کپتگیں، اے چہ وتی کار و کردان، وتی رفتاران، نی آخرا پدا راج ہوش کنت، سما کنت، یا روچے کئیت پدا سر لیٹیت، مردم ناامید مبی۔ اے چیز مئے دزبندیں کہ ما شما وتا بلوچ بلیکیں، وت بلوچی گار مکنیں۔ وش وش دل باتے۔ واجہ رئیسی، تو گوشگا ئے کہ مثلاً حلب، یہ حلب دورہ، یہ ہمی اسلام آتکگا حضرت عمر دورہ، سیاہ سوار رپتگ و بیعت کتگ و یا پدا یزگرد ویل کتگ، رپتگ گوں عربان و عہد نامہ کتگ کہ مثلاً انچو کہ عربان چہ بیت المال سهم رسیت، زمین رسیت، نزان چی رسیت، ما را ہم ہمے چیزا بہرمند کنے۔ رندا اے مئے شمئے بلوچ رپتگ انت و ہما ہمے شتا حلب و سوریہ دجلہ پراتا کشاورزی کتگ۔ رندا نرا وہد موت جیڑہ و گپتگ انت و ہمے سبب بیتگ کہ یزگرد چوک برتگ انت۔ یہ بن ریشہ چمی یزگرد چوک با وہدی مسلمانان یا جای حملہ کتا، غنیمت گپتن، غنایم جنگی کنیز۔ اور اودا برتگ انت و یکی مشو امام حسین داتن، یزگرد چوکاں، یکی دیگه۔ بالاخره ہمی پارس برتن اودا و به عنوان کنیز یزگرد مزنی بادشاہی بیته و شام پہ وت چی کته و عربان توکا اختلاف دور داته۔ نی عرب وہد موتا جنگ بیتگن تو بلوچان چارتگ بہ یہ وہد موتا کپتن تو مئے چیا نوشتہ کہ ہر بہ عرب وہد موتا کپتن مارا کار نی۔ گڑا پدا لڈ بوجان آتکن مکران نشتگن تو بلوچستان۔ نی ما شما، عرب مئے شمئے برات انت و پارس، پارس چوک، پارس پیرکنے مئے شمئے برات بیتہ، بلے ما شما وای ٹکیں راجیں۔ یہ چیزا ما شما ہمیشہ بمارن و ہوش کنین، گوش کنین کہ بلوچ بلوچن و عرب عربن و فارس فارسن۔ وش وش دل باتی۔ یا ملک روستایی یا آوادی پیرکے یک بیتگن، برات بیتگن۔ چون پشت، چون نسل انی گوستگ، سئے پشت، چار پشت، ہر ٹکے وتا یا زہیے کن۔ در صورتی کہ پیرکے برات بیتگن، یکی پیروز رنگی بیتگ یا یکی نابودی بیتگ۔ آ وہدی ہنچو بیتگ، کم کم ما نی، انسان آیان بیتگ، جدا بیان بیتگ، ٹک ٹک بیتگ، قبیلہ قبیلہ بیتگ۔ و نی ہنچو آیان دیمتر روان، نی ما شمئے آ پشتئیگا ویل کنیں، نی دیما پیگری کنیں۔ دیما کہ مئے شمئے بلوچستان گار بیگیں، چہ دستان روگیں، بلوچی پوچ پوشاک، مئے شمئے دود و ربیدگ، مئے شمئے کلچر و مئے شمئے سرزمین، مئے شمئے ماتیں، مئے شمئے ماتیں وطن، شان پیگری کنیں۔ آ پیسریگ ہرچی بیتہ، بیتہ، گوستگ شتگن۔ دیگہ آ وہدی بلکیں برات بیتگن، یک بیتگن، یک جے بیتگن، پارس، ترک، لور و کرد و بلوچ، یا لشکری توکا بیتگن، یا سرزمین زندگی کتگ و ہر بے آئی مشکلی ءَ گپتگن، ڈوکالی ءَ گپتگن، آتکن یہ نیمگا لڈ بوجے کتگ، یا بلوچ رپتگن گیلان مازندران، یا مثلاً براتان چوک بیتگن۔ یہ و دلیل و نبی کہ ما شما وتی دود ربیدگ ءَ، وتی بلوچی ءَ، وتی کلچر ءَ بشموشن، گار کنیں کہ ہنی پچیا کہ غلامیں۔ یہ غلامی روت گار بی، ہما غلام کہ غلام آجو ہنی سرزمین وتی آجو کتگ، امیدوار بیتگن، جہدے کتگ، پگرے کتگ، سسائے کتگ۔ ما شما ہم باید پگر و سسا کنیں۔ وش وشدل باتے۔ نی ما شما وت تاریخ ہم پہ بے خیال مکنیں، یا مبریں دگری مچسپینیں۔ اگہ برات بیتگن، بلکیں برات بیتگن، یک بیتگن یا زمانی و رند کم کم و قبیلہ جوڑ بیتگ، ٹک جوڑ بیتگ۔ یہ چیز انسان ہمراہ، وش وشدل باتے۔ ہو، دگہ ہچ راہ نیست کہ ما وترا بلوچ بکنیں۔ آ زمانگا چونکہ تو گپا ئے، جنگ و جدال بیتا قبائلانی درمیانا۔ ہو، آ دنیا ءِ آدگہ قوم و راج و ٹکاں ہم جنگ کتا وت مہ وتا۔ اوس و خزرج ءِ زمانگا بچا جنگ و جدال بیتگاں کہ انچو کہ قیصر و کسرا ءَ آ وتی غلامی ءِ لائق ہم سرپد نہ بیتگاں کہ غلامی ءِ لائق ہم نہ آں عرب۔ انچو پست بیتگاں تو جنگ و جدال و توکا جاہلیت ءِ توکا انچو گار بیتگاں۔ یا طبقاتی نظام و دور ءِ وہدا بچار ہمے قبائل بیتگاں، سرداری نظام بیتا، دنیا ءِ سجیں جہان ءَ بیتا، ایوکا ادا نہ بیتا۔ نی ہر جگہ طبقاتی نظام ءِ دور و وہدا رندا کمکے بادشاہی ءِ نیمگا شت۔ گڑا ہمے یورپا ما گندیں دو جنگ بیت، جنگ عظیم اول، جنگ عظیم دوم، اے وتا تباہ کو، یا ہمے ہبرانگا 100 سال نیں۔ ایشاں وتا ہنچو جت پروشت و گار کو، بلے رندا ہمے دوئیں جنگاں چہ ایشاں عبرت گے، ایشاں چارے مارا کجا چیزاں و ہمے پادری و ملایاں مارا گرک کو، و بزاں مذہبی جنگ ءَ مئے گٹا دا۔ نی آیاں اے یکر کتاں، نہ کشتنت، بلے یکر کتاں، سیاست ءَ چہ دیر کتاں۔ او وتی ملک ءَ گپت و اودا مرچی پوشی و کچکاں ہم حق حقوق ہا، مردمانی حق درستاں چہ بالاتریں۔ نی اودا ہر یکی ءِ واہگ ہمیش کہ ما ہمودا برواں۔ پرچے اودا مردماں و ہر چیزا حق حقوق آیانی برجاہ انت، برقرار، کس کسی حق ءَ چہ کس زبہر کت نہ کن کسا۔ مئے گورا ہما جاہلیت، ہما طبقاتی نظام، مردماں پہ زانت لہتے ملک و چیزاں ہور بیت و ہما طبقاتی نظام ءِ اثرات نہ اشتنت کہ چہ مئے گورا دیر بیایاں، چہ مئے سرا دیر بیایاں، ما بود بکنیں، ما وتی ارزشت ءَ بزانیں، وتی زمین، وتی ڈگار ءِ، وتی تپاکی ءِ، وتر اے نیمگا اے ہما تقریباً چاکر و گوہرام ءِ زمانگ ءَ کہ رندیں انگریز انگو آتک، اے زمانگ ءَ ما انگریز آنگو وتارا تپاک کتگ ات و جنگ آدگہ ہندوستانی گپت و انگو ایرانی گپت۔ گڑا مارا بزاں نزور ترینت، نہ وتی مارا آدابا ترقی دات، نہ دگری اشتاں کہ مارا ترقی و دیمروی ءَ ما انچو کہ عربانی پیما ما ہوں بزاں سائے گینے سارت بکنین و دیمروی کت بکنین، دیم توار بند۔ نی اے درگت ءَ اے جہان ءِ مردماں ہور بیتاں اے پندل ءَ، بلوچ ءِ سرزمین ءِ ارزشت ءَ زانت و لوٹت ءَ آہاں نزور بہ تریناں۔ نی ہمے سبب ءَ ما گندیں کہ آہاں وت ہم پہ مارا شرین و جوانیں کارے نہ کت و دگہ کسے ہوں نشت کہ مئے واسطہ بہتری و شرتری آتک بکن۔ نی شوروی ءِ دیم ءَ ہوں داشت و اینگو وت ہوں مئے زمین ءَ قبضہ کت و سئے چنڈے کت۔ پدا اے دم و اے بزاں جاور حالان توکا ڈکال کپتا۔ بلوچستان توکا ڈکال کپتا، نادراہی کپتا، وبا کپتا، زلزلہ کپتا، مردم مرتگاں شدا چے۔ نی ہمے دابا منی مردم بزگ و لاچار بیتگاں، گڑا مردم لاچار بیتگاں کہ ادا چے بزاں برواں دگہ ملکاں، سندھا شتگاں، و مشکتا شتگاں، بلکہ دبئیا شتگاں، یورپا شتگاں، ہندوستان ء شتگاں کہ اے بزگی ء چہ شدا، شد مرکی ء چہ من نجات حاصل بہ بی، بلوچ در کپتا، شتا۔ نی لہتے کہ ادا پش کپتا، و ہرچی کہ آنگو شتا۔ اے درستاں ہما شد دیتا بیتا، ہما بزگی دیتا بیتا، ہما ناتپاکی دیتا بیتا، و حاکمانی ایشانی ظلم، زوراکی دیتا بیتگاں۔ ایشاں وتی نام ہم مٹ کتگاں، ایشاں وتی زبان ہم مٹ کتا۔ و بازیں مردمی ء بزاں ہمے کار کتا۔ و نی ما مرچی ہم گندگا ایں کہ ما جہان ء آدگہ راجان و ملکانی دابا دیمروی و پیشرفت نہ کتا۔ مرچی ہم گندے مئے ناماں چہ زبہریں، مرچی ہم گندے مئے زبان نزوریں، مرچی ما گندے ما سئے جاگہ بہر و بانکیں۔ چی واجہ، چی سبب ایں؟ ما یکے شد و بزگی و ڈکال و وبائیں نادراہیں توکا بیتگ و بزگی دیتا و دومی ایشی کہ ما را تپاکی ارزشت سما نہ کپتا۔ ما نزانت تپاکی جوانی و شری کہ آدگہ راج و مردماں تپاکی ارزشت زانتگ و آ نیمگا شتگاں، ما یک گامے نہ ٹکینتا۔ ما انگا بلوچ بئیگا تیار نئیں۔ ما انگا ہمے قبائلی نامانی گوما گلیں کہ ما و پلانی ابن پلانی، پلانی چہ بلائی۔ واجہ مارا اے چیزاں ہم نزور ترینتگ و جہان پندل ہم گونا، مئے وتی نزوری ہم گونا۔ اے درستیں ہبراں چہ ما بچاریں، ما زانیں کہ مارا اے بزاں زوریں، ہر چیز مئے زوریں، مئے سرا مشگ بیتگاں واجہ، زوراکاں مئے سرا مشتگاں۔ سلامت بات۔